Okay، السلام عليكم شباب، شلونكم شباب؟ شو اخباركم؟ وياكم علي العراقي من قناة شروحات الاندرويد. طبعا هاي Clash of Clans. طبعا ما نطول القتال لان فلوسكم، وشوف فلوسي، شوف الذهب. يعني اصلا هذا انتم عارفين. والله انا هتحاول ان شاء الله اسوي، يعني راح نوصل، يعني نكسر. فاكتبوا لي بتعليقات، حابين نسوي سلسلة ماينكرافت. طبعا هاي السلسلة إذا حابين نكمل عليها اكتبوا لي بتعليقات. هي Clash Clans. طبعا هاي والجيش بعد. Okay، ما راح استخدم المشروبات لان على انا ما راح استخدم المشروبات لان التشكيلة بعدها تكون شغالة. بس هاي راح اروح يا شباب. Okay، اجي دوس تعديل الجيش. طبعا 80,000 دولار حروحها وراح التشكيل أحسن، ونخلص بعد ثلاثة wizard max وواحد wizard max وواحد archer 6. حسنا، هذا واحد، اثنين تنين واثنين، هاي يعني حلو. هذا الجيش يعني والله ما اقدر على. Wow wow موارد فعلا ما راح اقدر، بس للاسف. المهم شباب، مثل ما تشوفون راح wow شي wow، راح هاجم ولا لا؟ والله راح. لا لا شباب، ما راح اهاجم لان اكيد ما راح اقدر. ما راح اي شيء. نجمة ندور. طبعا اتمنى الاشتراك. اول فيديو ما حصل لا like بس واحد ضغط like، يعني مشاهدة 10 بس ما اشتركوا بالقناة. اشتركوا يا شباب، والله ما راح اخذ من وقتكم اي شيء. اشتركوا بالقناة يا شباب تشوفون. شباب، راح قرية وارجع لكم. Okay شباب، مثل ما تشوفون لقينا القرية. شوف الدفاع الجوي واحد، ما نطور. Yep، راح نهاجم على القرية، ننتقل عليها. اول شي نشيك الدعم مثل الأخير. شوف، مو من عندنا، من جنبنا. خلاص، كنت تشكيلة ناجحة طبعا، فمثل ما شوف يعني مو قوي، يعني هذا الشيء. Okay شباب، انتم مبسوطين؟ ما اعرف جارنا ليش عيصيحون، والله ما ادري، والله والله. يعني احنا وجبنا الاكسير وجبنا dark elixir من ال game، يعني شي. Coming are you here here. okay، راح ندور يعني، ولكن حلو، فدو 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 لين وصل. اتمنى تفرج لك، يعني والله والله شباب، انا بالفيديوهات والله بتعب، والله والله شباب والله. لا تنسوا ال like واشتراك، share. كان معكم اخوكم علي، والسلام.